السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں غلام مصطفیٰ دلچور صاحب دا ہک ݙوہڑا گھن کنے تہاݙی خدمت اچ اڄ حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ وس کولوں لیراں کون پیندے، اے غربت یار پویندی ہے۔ وس کولوں لیراں کون پیندے، اے غربت یار پویندی ہے۔ متاں سمجھو شوق توں کوئی پندے، مجبوری پئی پنویندی ہے۔ فٹ پاتھ تے اوہو سمدا ہے، جیکوں قسمت چا ٹھکریندی ہے۔ دلچور نہ غربت پیش پووے، جے پووے مار مکیندی ہے۔ دلچور نہ غربت پیش پووے، جے پووے مار مکیندی ہے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔